السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔ اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين۔ اللهم فقهنا أجمعين في الدين۔ یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، انگت ما کتاب الطہارت تہا ایں، طہارت ءِ مسئلہ مسائلانی متعلق ما ہبر کنگا انت و گوستگیں ہفتگا ما آخری ہمے چیز ذکر کتگا، ہمے مسئلہ، انگا یک دلوتے انسان ءِ ہیران تہا یا کہ نا ہما ٹپے یا کہ نا لوہیگیں بالٹی انسان ءَ ایر کتا، ہمائی تہا انگا آپ موجود انت، انگا یک دلوتے بے ہمے آپاں بوا۔ ہما پشکپتگیں بقایا آپ آیا پاکاں ولا اناں؟ تو ما گوشتگا کہ پاکاں، لیکن لہتے ہنچیں جانور ہا کہ آ انگا برنت ہما ٹپ تہا ہیرانگا انگا آپ موجود ہے، گڑا آ آپ ناپاکیں، نجسیں۔ تو ما لازم آ جانورا بزانیں۔ تو مئے مرچی موضوع انشاءاللہ چہ ہمدا شروع بی۔ چمی جانوران تہا یک جانورے ہمشین کہ اکرمکم اللہ کچکیں، انگا انسانی لوگ دپا، باب دپا یا کہ نا لوگ تہا توری ہیرانے ایرنت، لوہیگے ایرنت، گڑا ای تہا آپ ما انگا یک کچکے آیا ہمے آپ وارتا، گڑا ما نی گوشت نہ کنیں کہ ای آپ پدرندانی بقایا آپ پشکپتگاں پاکاں، نہ، ای نجساں۔ دلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث انت، علیہ الصلوۃ والسلام، چونکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانی، طهور إناء أحدكم إذا ولغ فيه الكلب أن يغسله سبع مرات أولاهن بالتراب۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انگا کچک شمے ہیرانے بی بی شر، لوہیگے بی بی، ٹپے بی بی، بالٹی بی بی، آئی تہا انگا کچکا آپ وا۔ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ تو چتو آ بالٹیا یا نہ ہیرانا لوہیگا پاک بکنے۔ ادا چیز زانگ بی کہ آ بقایا آپ و نجس ہلاس۔ نی مسئلہ ہمشی کہ ما چتو ہمی ہیرانا صفا بکناں تاکہ اے پدا پاک بہ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ترا نی ہفت رندا شودگی ایں ای ہیران یا نہ لوہیگ۔ او ہفتے رندانی تہا یک رندے ترا چتو شودگی ایں؟ أولاهن بالتراب۔ اے صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں، اے روایت۔ اولیگا تو چا آپا شروع نہ کنے، چا ریکا شروع کنے۔ یا برے ریک گومے صفا کنے، پد رندا آپ گو برندا شودیے۔ سنن نسائی شریف تہا آتکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ إحداهن بالتراب۔ لازم نہ اولی رندے کہ گوشی ما ریک گوما صفا کننے۔ اولیگا، دومیگا، سیمیگا، چارمیگا۔ لیکن تئی سرا باید ہمیشہ کہ یک رندے لازم تو ریکا استعمال بکنے۔ کہ جسکا ریکا چیز استعمال بکنے۔ آپ کافی انت، ما ہفت رندا شودگے یعنی۔ ادا علت علماء کرام انگا چہ بیان کتگا، لیکن اولی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کافی انت، علیہ الصلوۃ والسلام۔ انی اے دورا شوزان سائنس ماشاءاللہ سک دیما شتگ۔ انی سائنسدان گوشاں کہ کچک اکرمکم اللہ آئی لبزانی لعاب تہا لہتے جراثیم ہا، اے بے ریکا صفا نہ باں، آپ کافی نہ انت، صابن ہوں کافی نہ انت، تو ریک لازمی نیشا صفا کنت۔ ما نیشانی گپا و انگا چہ و قبول کنے، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ای ارشاد فرمائتا مشو کافی انت، آ کافی انت۔ تو ما زانت کہ یک جانورے ہمشیں۔ دومی جانور ہک انت، خنزیر۔ آ ہوں وتا ہمیش سرا قیاس کنگ بی، پرچا کہ اشی متعلقہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت، فإنه رجس، ہک یا نہ خنزیر نجسے۔ انگا تئی لوگ دپا انگا تئی ہیرانے، برحال تئی لوہیگیں، تئی ٹپیں، تئی بالٹی، تئی تہا انگا آپ مانے، فرضاً انگا مثلاً مردن میں ملکا ہکا جی، فرضاً مثلاً انگا تا وتی لوگ دپا چیزے ایر کتا، پدا ہمے ہک و خنزیر آتک، ہمے آپ تی وارتا، تو دزماز واسطہ ایر کتگ تا، تو غسل واسطہ ایر کتگ تا، نی تو گوشے کہ ما پدا اے بقایا آپ استعمال کناں، نا، اے نجسا۔ پرچا کہ خنزیر جند چا اصلا چہ نجسے، نی چتو تو آئی بقایا آپ استعمال کنے؟ تو ادا ہم علماء کرام گوشاں انچو کہ تو کچک واسطہ چتو ہیران شوشت وتی یا کہ نہ لوہیگ صفا کو ہفت رندا، ہکیگا ہوں ترا ہمے وڑا صفا کنگی انت۔ پد رندا شیخا ذکر کتا یک نوکیں مسئلہ اے۔ اے نی نوکیں بابے، اے گوں ہیران و لوہیگ و ٹپ و بالٹیاں گوں تعلق داری، پرچا کہ آپ ہمشان تہا محفوظ کنگ بی۔ ہر چوڑی ہیرانے لوہیگے بہ بی، آئی استعمال کنگ جائز انت، پرچا کہ ایشانی اصل ہمشی مباح انت۔ اللہ سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، والذی خلق لکم ما فی الارض جمیعا۔ نی سوال ہمشی کہ لہتے ہنچی ہیران، لہتے ہنچی لوہیگ ہا کہ آ شریعت اسلام ءَ آیانی استعمال کنگ حرام کتگاں، مطلب آیانی تہا ورگ و نوشگ حرام انت۔ بلے ما کتاب الطہارہ مسئلہ آیانی متعلق آنی ہبر کنگے، مئے کتاب الطہارت ایں، تو ما بزانیں انگا اے ہیران لوہیگ اشانی تہا انگا آپ موجود بی، ما طہارت اشانی تہا پاکی اختیار کت کنیں ولا اناں۔ سہرے اور نگرے ہیران و لوہیگ اشانی تہا ورگ و نوشگ حرام انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حلال قرار داتگ علیہ الصلاۃ والسلام۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ لا تشربوا في آنية الذهب والفضة ولا تأكلوا في صحافها فإنها لهم في الدنيا ولكم في الآخرة۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کو کہ اے انگا چہ نگرے بی بی یا کہ نہ سہرے بی بی، لوہیگ، ہیران، اشانی تہا، سہر و نگرے گا، اشانی تہا ورگ و نوشگ جائز نہ انت۔ پیغمبر ارشاد فرمائنت کہ اے دنیا تہا کافرانی گا، تو مسلمان اشان چی پہریز بکناں، دیر بداراں وتارا، ولکم فی الآخرہ، آخرت رب العالمین شما واسطہ تیار کتگا، جنت تہا، جنت مسلمانانی گا۔ ورگ و نوشگ جائز نے۔ سوال ہمشی کہ طہارت کنگ جائز ہے ولا اناں؟ گشتہ آپ ما فرضاً من لوگ تہا، تا ہر یکے لوگا یک ہیرانے، لوہیگے، سہر و نگرائیگے، آیا منی واسطہ جائز ہے کہ ما آئی تہا چی غسل بکناں کہ نہ دزماز بگراں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا فقط ذکر کو کہ ورگ و نوشگ حرام انت۔ دا چیز آنگ بھی کہ طہارت، اگر کہ گوشی ما دزماز گراں، غسل کناں جائز انت، غسل کنگ شانی تہا جائز انت۔ اولی مسئلہ ہمیشہ۔ دومی مسئلہ ہمیشہ کہ یک انسانی کرا ہیرانی ہا، انگا چہ ٹپی ہا، بالٹی، انگا اے پرشت، اے کہ پرشتا، ہمیں پرشتگی جاگہ وہدا چطور کتگے؟ و اگر اے پرشتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا تو اے پدا چی گوما جوڑش کتگا؟ اما نگرہ جتگا کہ نہ دگہ چیزے گوما جوڑش کتگا۔ انگا یکے ہیرانے، یکے لوہیگے پروشت، ٹپے پروشت، نی انگا سہر و نگرہ استعمال کنگ جائز ہے ولا اناں؟ ما گوشیں ما اشانی چونائی مسئلہ ذکر کنگ ضروری نہیں، پرچا کہ الحمدللہ رب العالمین فضل و کرم سبحانہ و تعالی کہ مارا انی اے چیزانی ضرورت نہیں انسانانا۔ اے علماء کرام ذکر کتگا، پرچا کہ آئینی زمانگا شدت بیتا، مشقت بیتا، ہچ نہ بیتا یعنی کرا۔ انی تو رب العالمین نعمت سک بازاں سبحانہ و تعالی، ہمینچو بازاں کہ انسان ست ہم کوشش بکن، یعنی صاف کنگا، یعنی صاف کت نہ کن۔ تو شاہد ہمشی انگا یک لوہیگے یا کہ نہ ہیرانے پرشتگ، آئی انگا تو شی ما پرشتگی جاگہ سہرے جنا، اشی استعمال کنگ جائز نہ انت۔ ورگ واسطہ، ہر چیز واسطہ جائز نہ انت۔ پتہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا منع کتا علیہ السلام۔ لیکن اے پرشتگی جاگہ کہ اشی ما نگرے جنا، تاکہ پدا جوڑ کنانی نگرے گوما، انگر اے جاگہ پرشتگ، مطلب کسانی جاگہ پرشتگ، زیادہ مزن نہ انت۔ اے جائز انت۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا قدحے بیتا علیہ السلام۔ قدح تہا انسان آپ وا، دزماز گری، غسل ہم کنت۔ اے پرشت پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے اور پرشتگی جاگہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نگرے جا۔ سلسلة من، فاتخذ مكان الشيء بسلسلة من فضة۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو اور کوئی پرشتگی جاگہ نگرے گوما، سلسلة من فضة۔ تو علماء کرام گوشاں، ای حدیث مطابقا انگا یک ہیرانے، یک لوہیگے کہ پرشتگ، آ گوشی نی پدا ما ایشی جوڑ کنگ و نگرے گوما جائز انت۔ پدا وہدے کہ جائز انت، گڑا اشتا تو طہارت، پاکی اختیار کت کنے، آپاں تو دزماز واسطہ استعمال کت کنے، غسل واسطہ استعمال کت کنے۔ آپاں غسل واسطہ ہم استعمال کت کنے اور دزماز واسطہ ہم استعمال کت کنے۔ سیمی مسئلہ، کافرانی لوہیگ و ہیران، اشانی حکم چی انت؟ اگاں چہ ما گوشیں مرچی مارا اشانی حاجت نہیں، لیکن پیسرا من چو گوشتگا، انکرا حاجت بیتا۔ بیت کن لہتے ملکا انگا تک حاجت ہاں، خاص کر ہمیں انگریزانی ملکا، اودا کہ مسلمان سک کم۔ تو کافرانی ای لوہیگ، ہیران، اشانی تہا اصل ہمشی کہ ای جائز انت اشانی استعمال کنگ، الا انگا ما زانت اشیا اشتا یک نجسی چیزے ما کتگ۔ بالفرض یکے گوشی من دیتا کہ اے گلاس تہا اشیا مثلاً شراب وارتا، ما گوشیں کہ اے نی ناپاک انت، تو لازم اشیا بشود۔ و ہمے وڑا یکے گوشی من چما وت دیتا اے لوہیگ کہ کافرے گے، اشیا اشتا چی ما کو ہیک، خنزیر گوشت اشیا اشتا گراست۔ یکے گوشی من چما وت دیتا، ما گوشیں اے نجس ہے۔ اور اشیا نی انگا یکے گوشی من پدا لوٹاں پاک کناں، اشیا بندیں بشودی۔ حدیث صحیح بخاری صحیح مسلم حدیث ہے۔ حضرت ابو ثعلبہ الخشنی رضی اللہ عنہ ارشاد فرمائنے، گوشی واجہ ما یک ہنچی زمینی سرائیں، اودا اہل کتاباں، عیسائیاں، یہودیاں، اہل کتاب۔ آیا ما آیانی لوہیگ و ہیرانا استعمال کت کنیں واجہ؟ پیغمبر ما جست کنگ علیہ السلام تو واجہ گو کہ استعمالش مکنے، الا انگا شمارا دگہ نرست۔ مسلمانانی کرا ہیران نے، لوہیگ نے، شما مجبور بیتے آیانی ہیرانا استعمال بکنے، فاغسلوها ثم كلوا فيها۔ آیا برے بشودے رندا آیانی تہا برے۔ انی انگا ما مئے کرا ہیران نے، لوہیگ نے، بالفرض مثلاً، انچو کہ شیخ ادا ذکر کتا، لہتے انچیں مردمانی کرا ہیران ہا مشرکاں، کافراں، بلے من نزاناں کہ آیا ای چی تہا استعمال کتگ، ای ہیران و لوہیگ۔ آیا من اشیا استعمال کت کناں نی ولا اناں؟ منا حاجت ایں، منا دزماز گرگی، وضو گرگی۔ انگا تو نزانے کہ آ استعمال کنگ بیتا حرام تہا یا کہ نہ حلال تہا، اشتا چی وارتا، تئی واسطہ استعمال کنگ جائز ایں۔ جست پد مکن، تکلف شریعت اسلام تہا نے۔ پرچا؟ صحیح بخاری، صحیح مسلم تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین کہ رندی سفر اتاں، آئینی کرا آپ نیستا۔ دزماز گرگی ءَ نماز ٹیما تو یک جنین آدمی بلے مشرکہ ءَ، کافرہ ءَ، کافری ءَ، آئی گورا آپ استا۔ نی اللہ بزاں آئی کرا ٹپی ءَ یا کہ انا ہرچ وڑیں لوہیگی ءَ، اشاں استعمال کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام استعمال کو رضی اللہ عنہم اجمعین۔ روایت انت نیت کسی بخاری سے مسلم کہ آیاں ای ششتا۔ چتو شودنتی کہ آیان کرا آپ نی؟ تو آیاں ای آپ استعمال کو، دزمادش گے نہ ششتے۔ اش مانا ہمیشیں کہ انگت تو نہ زانے کہ آئی ای چتو استعمال کتا یا کہ انا اشی تہا اشی دگہ یک نجسی چیزی استعمال کتا یا کہ انا، تئی واسطہ جائز ہیں کہ تو آئی استعمال بکنے غسل واسطہ یا کہ انا طہارت واسطہ یا کہ انا دزماز گرگ واسطہ۔ و ہمے وڑ اللہ سبحانہ و تعالی مئے واسطہ جائز قرار داتگ، مطلب حلال انت مئے واسطہ، رب العالمین حلال قرار داتگ، رب العالمین حلال کتگ سبحانہ و تعالی اہل کتابانی ذبیحہ۔ اہل کتاب عیسائی یہودی وہدے کہ پسے کشنت، گوکے ہشترے کشنت، آیانی حلال کتگی اے دلوت مئے واسطہ حلال انت۔ قرآن پاک تہا اتکہ سورۃ المائدہ تہا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائتگ، انگا اے وہدے کہ تئی واسطہ اے گوشتا کاری، چتو کاریت؟ لازم ہیران کن کاریت نا۔ تو نی ایشی ہیران زیرے، ترا کس نہ کہ ایشی ہیران پدا بشود۔ لہذا ما گوشیں کہ انگا تو نزانے کہ ایشی اے ہیران لوہیگ چتو استعمال کتگاں، چی مطلب چی تہا استعمال کتگاں، تئی واسطہ جائز انت، زیادہ تکلف و جست مکن۔ شریعت اسلام تہا تکلف نی۔ اور آخری مسئلہ ہمشی گوش گوں انشاءاللہ تی مرچی درسا ما تیگا ہلاس کنیں۔ انگا چی زمانگ نی لیکن ملکا ہستی چیز۔ یک انسانی گوشی منی کرا پوست پسے، پس پوست، لیکن کجام پس؟ ہما کہ مرتا گوشنتی میتا، مردگیں پس۔ آئی پوستا کہ استعمال کا، وہدا استعمال اش کت کا، بیتکا انگت اشاں استعمال کننت، لہتے ماشک اڈ کا، ہینزک اڈ کننت، نزاناں لوہیگ و ہیران اشان تہا اڈ بی نبی اللہ عالم، لیکن اے استعمال اش کتگا، اشان تہا پدا ہمے وڑا کتگا، اشان تہا پدا آپ مطلب محفوظ انت۔ ادا شیخا اے ذکر کتا کہ ما بزانیں کہ کجام پوست آئی استعمال کنگ جائز انت و کجام پوست استعمال کنگ ناجائز انت۔ مطلب کجام انگا سپا کنگ بی، آئی مردم استعمال کت کا، انگا چہ آئی گوما مشکی اڈ بکا، ہینزکی یا کہ نہ ہر چیزی اڈ بکا، اور کجام پوست انت کہ آئی گوما ہچ مطلب آئی گوما استعمال، مطلب آ استعمال کنگ آئی جائز نہ انت، انگا چہ سپا کنگ بہ بی۔ تو شیخا آخری مسئلہ ہمے ذکر کتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی انچو کہ سنن ترمذی شریف حدیث ہیں، ایما اہاب دبغ فقد طہر، یا کہ نہ ایما اہاب دبغ فقد طہر۔ ہرچ پوستے، پیغمبر ادا عام کو، ہرچ پوستے وہدے کہ سپا کنگ بی، آ بزاں پاک بی۔ نی تو آئی گوما ہر چی ہڈ کت کنے، ہر چی کہ ترا آئی گوما ہڈ کنی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں، بلے ہو، انچو کہ صحیح مسلم حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ روچی گوزگا اور دیتے کہ یک مردگیں پسی کپتا۔ پیغمبر ارشاد فرمائنت کہ ہلا اخذوا اہابها فدبغوه فانتفعوا به، بہتر نہ کہ اشانا اشی پوست استعمال بکتیں اور اشانا نفع حاصل بیتگا پوست گوما چیزی۔ آ دور انچو کہ مدانی مشقتانی دورا، غریبی دورا۔ تو صحابہ کرام ارشاد فرمائن گوشتے، فقالوا انها میتة، واجہ اے مردگے، چطور ما اشی استعمال بکنیں پوستا؟ آیا چی سمجھا کہ مردگے پوست استعمال کنگ آئی حرام انت؟ صحابہ کرام ہمیں سمجھے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن کہ قال فانما حرم اکلها، حرام کنگ بیتا آئی گوشت ورگ، پوستا شما استعمال کت کنے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں جملہ ارشاد فرمائیت۔ اور اے نی کجام دلوت گوما کارداری مسئلہ ہمیش انت۔ انگا اے دلوت ہنچینے بہ بی کہ اے مردگ اشی گوشت ہلار انت۔ مثلاً پسے، میشے، گوکے، ہشترے، اشانی گوشت ہلار انت۔ انگا اے مردگی مثلاً مرتا، اے دلوت انگا مرتگا، اشان تا ہر یک دلوتے بہ بی، اشی پوست وہدے کہ انسان آئی پوستا سپا بکا، بلے مرتا پوستا سپا بکا، آ پوست پدا پاک بی، آ پوستے استعمال کنگ جائز انت۔ تو ہمیں وڑا آئی مید ہو، آئی مید ہو پاک انت، انگا چہ بلے مرتا مردگی، باقی آئی گوشت نجسی، آئی ورگ حرام انت۔ انچو کہ رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، الا ان یکون میتة او دما مسفوحا او لحم خنزیر فانه رجس۔ آئی گوشت نجسی، آئی ورگ حرام انت۔ نی پش کپت دومی قسم، لہتے ہنچیں جانور ہستے کہ آیانی پوستانی استعمال کنگ، انگا چہ انسان گوشی پوستان صفا کنا، پد رندا یہ استعمال کنا، آیانی پوستانی استعمال کنگ جائز نہ انت۔ شریعت اسلام حرام قرار داتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی حدیث تہا چی ارشاد فرمائیت، ہرچ پوستے، ایما اہاب دبغ فقد طہر، ہرچ پوستے انگا صفا کنگ بیت، گڑا بزاں پاک بیت۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتے حدیثاں تہا مستثنا کتا۔ لہتے انچیں دلوت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ آئینی پوستانی استعمال کنگ انگا چہ مرتا مردگی، لیکن تو آئی پوستا استعمال کت نہ کنے، تو بلی صفائی کنے، تو شما صفا کتا استعمال کنگ نے، آئی استعمال کت نہ کنے، بلی کہ تو صفا کتا۔ نی اے کجام دلوتے؟ اے ہما دلوتے کہ آئی گوشت حرام انت۔ ہرچ دلوتے کہ آئی گوشت حرام انت، آئی پوست استعمال کنگ، منگہ تو شے مردگی تو دیتا، کپتا دلوتے مردگی، بلے آئی گوشت پیسرا چہ حرام انت۔ تو گوشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما آئی استعمال کت کنے، ہرچ وڑی انگا پوستے بی بی، صاف بی بی، آئی استعمال کنگ جائز انت، ادانی مستثنا انت۔ ہرچ یک جانورے کہ آئی گوشت حرام انت، آئی پوستا تو گوشے ما صفا کناں، رندا استعمال کنانی، آئی استعمال کنگ جائز نہ انت، آئی پاک نہ کن۔ تو خلاصہ چیا اے موضوع ءِ تاکہ ما شری سرا ایشی ءَ بسمجھیں، دو مسئلہ ہیں فقط، انگا وشانے بزان انت، گڑا ما زانیں کہ کجام پوستے استعمال کنگ جائز انت، کجام پوستے استعمال کنگ جائز نہ انت۔ انگا دلوتے مرتا، جانورے مرتا، اور آئی گوشت ہلار انت۔ مثال ما داتگا چیئے؟ پس، میش، ہشتر، گوک، ای انگا شنت انگا یکی مردگی مثال کہ تو مرتا، ایشی پوست انگا کشگ بی بی، پدا صفا کنگ بی بی، پاکیں۔ تو اش گوما پدا ہرچی اڈ کت کنے۔ اولی مسئلہ ہمیش انت۔ دومی انگا یک دلوتے، جانورے، مردگے مرتا، بلے آئی گوشت حرام انت۔ مثال کے طور پر شیریں، پلنگ، گرک، ادگہ برے بازاں، بہرحال سیبا گوشنتے، ہاں وجہ، بلے سیبا گوشنتے۔ ہرچی کہ گوشت حرام انت، انگا آ مرتا، آئی پوستا توشے ما کشاں تاکہ صفا بکنانی پندا بلی پاک بی، آ انہ پاک نبی، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہ ارشاد فرمائتا کہ چوشیں جو سیبا استا، شیر انت، پلنگ انت، یا انہ گرک انت، اشانی پوستا انگا چہ تو صفا بکنے، لیکن اے پاک نبا، اے پاک نبا، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اے انچیں جانوراں کہ تو انگا چہ ایشی پوستا پندا صفا بکنے ہر چیز گوما، تو گوشے ما واد جنانی سے روچے ایر کناں تاکہ حرام مہ بی، پندا تو شے پاک بہ بی، نہ، ما گوشیں کہ ایشی تو ہمیں وڑا ہمینچو صفا بکن، لیکن اے پاک نہ بی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا انچو کہ ارشاد فرمائتگا۔ تو یہ بہرحال میں مرچی موضوع، انشاءاللہ ما پدا دیم موضوع تہا انچو کہ شیخ ذکر کتا قضاء حاجت آداب و مسئلہ مسائل انشاءاللہ مرچی دیم موضوع تہا بیان کنے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائن، عملانی اصلاح بفرمائن، چک و اولادانی اصلاح بفرمائن۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.